ہݨ اتھاں آقا دی ذات پاک دا جنہاں مرداں وچوں سب توں پہلے کلمہ پڑھݨ دا اعزاز حاصل کیتا ہئی، میں ایویں تھوڑیاں تھوڑیاں باتاں آپ حضرات دی سماعت دے حوالے کریندا ڄلساں۔ اللہ کریسی ٹائم we پورا تھی ویسی، کجھ نہ کجھ تہاݙے دامن اچ ہی پہنچ ویسی، ول تساں میکوں دعا ݙیوائے۔ آقا کریم علیہ الصلوۃ والسلام دی ذات پاک دا جنہاں سب توں پہلے کلمہ پڑھا، انہاں دا ناں سیدنا حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ سئیں دی ذات پاک ہن۔ آپ جیلے سرکار دی ذات پاک دا کلمہ پڑھݨ دا اعزاز حاصل کیتا ہئی، تاں آپ دی سیرت دا جیڑھا اے کمال پہلو ہے، اے بڑا ہک عجیب جیہاں ہے اور بڑا ہک سوہݨا ہے۔ اور بندے دا دل تھیندے بندہ انہاں دیاں ڳالھیں کوں سݨے ٻیٹھا اور ول انہاں دیاں ڳالھیں کوں پکاوے ٻیٹھا، اور ول انہاں دیاں باتاں کوں بندہ پڑھ پڑھ تے ول بندہ اپݨے آپ وچ ڳویڑ پاوے ٻیٹھا۔ انہاں نبی نال کیݙا پیار کیتا ہئی تے اساں کیݙا پیار کیتا ہے۔ اے ول بندے کوں موازنہ اتھاؤں تھی ویندے، ول بندے کوں پتہ وی اتھاؤں چل ویندے۔ حضرت سیدنا ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ سئیں دی ذات پاک، آپ جیلے ڄمے ہن، آپ دی جیلے ولادت تھئی ہئی، آپ دا جیلے ڄمݨا تھیا ہئی، تاں آپ دی اماں وی ہن تے آپ دے ابا وی ہن۔ آپ دی اماں نے فرمایا، پتر دا ناں میں رکھساں۔ آپ کول پچھا ڳیا، اپݨے پتر دا ناں کیا رکھسو؟ آپ نے فرمایا، میں اپݨے پتر دا ناں رکھساں عبد العزیٰ۔ آپ نے فرمایا، تساں اپݨے پتر دا ناں اگر عبد العزیٰ رکھدے وے تاں کیوں رکھدے وے؟ آپ نے فرمایا، ایں وجہ واسطے رکھدی ہاں تاکہ دنیا کوں پتہ چل ونڄے کہ ایندا ناں ماں رکھے۔ آپ نے فرمایا، ٹھیک ہے، تساں ماں ہی وے، تہاݙا حق ہے، تساں نام رکھ سڳدے وے، مگر کیونکہ میں ہک باپ ہاں اور جیڑھا اے عزیٰ نام ہے، اے نام ٹھیک کائنی۔ آپ نے فرمایا، کیوں؟ آپ نے فرمایا، توں اے ݙسا تاں اے نام تجویز کیوں کیتے؟ آکھݨ لڳیاں کہ کعبہ پاک دے اندر ہک بت کھڑے جیندا ناں عزیٰ ہے، میں اپݨے پتر دا ناں اوں بت دے ناں نال رکھدی ہاں۔ آپ نے فرمایا، میں اپݨے پتر دا ناں بت دے ناں نال کائنا رکھساں، میں اپݨے پتر دا ناں اللہ دے ناں نال رکھساں۔ آپ نے فرمایا، کیا نام رکھسو؟ آپ نے فرمایا، میں اپݨے بیٹے دا ناں رکھساں عبداللہ۔ سبحان اللہ۔ کیونکہ ساکوں عزیٰ نے پتر نہیں ݙتا، ساکوں اللہ نے ݙتے۔ اساں ایں کائنا آکھسوں کہ اے عزیٰ دا بندہ ہے، اساں آکھسوں اے اللہ دا۔ اللہ اکبر۔ ݙیکھو نا، بڑیاں پیاریاں باتاں ہن۔ اڄ وی اگر کہیں دا پتر ڄم پوندے نا، او کوشش کریندن کہ ناں میں رکھساں۔ اساں جیکوں سرائیکی والے لوگ ہیں نا، ساݙے رواج ݙاڈھا ہوندے۔ نانکے آہدن ناں اساں رکھسوں تے ݙاݙکے آہدن ناں اساں رکھسوں، چاچکے آہدن ناں اساں رکھسوں تے مامکے آہدن ناں اساں رکھسوں، ملیر مسات آہدن ناں اساں رکھسوں، پھپھیر آہدن ناں اساں رکھسوں۔ چلو ٻئی طرح آکھاں چا، اگر پیراں نال تعلق ہووے تاں ول پیر آہدن مرید دا ناں اساں رکھسوں، تاکہ ول کہیں ٻئے دا مرید نہ بݨ ونڄے۔ چلو ساݙا تاں بݨا ودا رہوے، بھئی ناں جو میں رکھا ہئی مرید ہی میݙا ہے۔ اے لالچ ول وݙی بلا ہوندی ہے۔ مگر قربان تھی ونڄاں میں انہاں پیو تے ماء توں۔ سبحان اللہ۔ صدقے نہ تھی ونڄاں انہاں پیو تے ماء توں، جنہاں اپݨے ٻال دا نام کہیں دے ناں نال نہیں رکھایا۔ اگر ناں رکھائے تاں اوندے ناں نال رکھائے جئیں ذات نے مخلوق کوں پیدا کیتا۔ اللہ اکبر۔ تاں ول نام کیا رکھا ڳیا ہے؟ حضرت عبداللہ۔ اللہ اکبر۔ اڄ وی تساں کوشش کرو، اگر اللہ دی ذات پاک تہاکوں اولاد ورگی نعمت عطا فرماوے، تساں وی اپݨیاں اولاداں دے نام پیارے پیارے رکھے کرو۔ نام دا ݙاڈھا اثر ہوندے، ناں دا وݙا اثر ہوندے۔ اگر نام تساں رکھسو چا نا پاک لوگاں دے ناں نال، تاں ول ساݙیاں اولاداں دے کردار ہی پاک بݨسن۔ اگر اساں اپݨے اولاداں دے ناں رکھے چا عمران نیازی، کیا پتہ ول ہیندی ورگی نحوست نہ بݨ ونڄے۔ ڈھیر سارا ہک سسٹم تھی ویندا ہوندے۔ تساں نام اوہو رکھو جیڑھا ناں ایسا ہووے جیندے اتے خدا تعالیٰ دی رحمت ہی وسے پئی تے رب تعالیٰ دی ذات پاک دی خوشنودی وی آوے پئی۔ میں ڳالھ کر چھوڑی ہے، تساں کاوڑے تے کائنی، ناراض تے کائنی ٻیٹھے؟ میں ایویں تھوڑا تھوڑا ول ایویں ترکا شرکا مریندا ویساں، ول تہاݙے متھے شتھے پڑھدا ویساں۔ تساں جے اگر نبی دے میلاد اچ آ ٻیٹھے کرو نا، دل اچ وٹ رکھ تے نہ ٻیٹھے کرو، خوش رکھ تے ٻیٹھے کرو۔ تاکہ اساں جتنی دیر تک ٻاہوݨے نا، اساں نبی دا ذکر سݨنا ٻاہوݨے۔ اور جیلے سائیں دا ذکر سݨن واسطے ٻیٹھے کرو، ول پھوت بݨا تے نہ ٻیٹھے کرو، محمد دے غلام بݨ تے ٻیٹھے کرو۔ ول کائنات اچ ول ساکوں سݨاوݨ دا وی مزہ آوے تے تہاکوں سݨݨ دا وی مزہ آوے۔ جیکوں اساں ٻئی طرح دے ہیں، ساکوں ݙیوݨ دا مزہ آوے تے تہاکوں سبحان اللہ الیندے مزہ آوے۔ میں ہک کوشش کریندا ہونداں، میں کہیں بندے کوں مجبور کائنی کریندا ہوندا۔ بعض دفعہ کاکے تاں ہوندے نا، پر ہݨ سردی دی حالت ہے، سردی دی موسم ہے، سردی دی کیفیت ہے۔ اے تہاکوں کائنا آکھساں بھئی تساں لوکاراں اچوں ہتھ کڈھ تے سبحان اللہ آکھسو۔ میں صرف ایہو کجھ آکھساں، تساں ایویں نما نما ٻولیسو ٻیٹھے والی قبول ہے، تساں نہ ہی ٻولیسو نا، میں گھنٹہ تہاݙے سر ہاں۔ تساں اگر ٻولیسو ٻیٹھے تاں ول تاں میکوں پتہ لڳ ویسی، تساں سئیں دے غلام ٻیٹھے وے۔ اگر تساں کائنا ہی ٻولیندے ٻیٹھے ہوسو نا، میں تہاݙی عزت نفس کوں مجروح کائنا کریساں۔ بس میکوں پتہ ایہو کجھ چلسی کہ اتھوں والے لوگ سݨݨ دا ڈھنگ ایویں رکھدن جیویں سݨدے ٻیٹھے ہن۔ اللہ اکبر۔ چلو ہک دفعہ ول تہاݙی خدمت اچ عرض کراں چا، آپ نے فرمایا پتراں دے نام کئیں رکھے ہن؟ ابا نے۔ اور آقا دی ذات پاک دی ذات ارشاد فرمیندن، جݙݨ وی اللہ دی ذات پاک تہاکوں اولاد دی نعمت نال مزین کرن، نام تساں جݙݨ ہی رکھائے تاں نبیاں دے ناں نال رکھائے۔ اللہ اکبر، کیا نام رکھائے؟ نبیاں دے ناں نال رکھائے۔ آقا کریم علیہ الصلوۃ والتسلیم دی ذات پاک نے اپݨی اولاداں دے نام بڑے پیارے پیارے رکھے ہن۔ تاں کیونکہ اساں سرکار دا کلمہ پڑھدے ہیں تاں ساکوں وی چاہیدا ہے جیویں آقا نے اپݨی اولاداں دے نام پیارے پیارے رکھے نا، اساں وی سرکار دے امتی ہیں، اساں ناں اوہے رکھوں جیڑھے ناں پیارے لڳن۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اللہ اکبر، ناں جیڑھے سوہݨے لڳن۔ یزید ناں تاں نہیں سے رکھ سڳدے، جݙݨ ہی رکھ سڳدے، ہݨ حسین رکھ سڳدے۔ سبحان اللہ۔ کیونکہ ساݙا دل چاہندے اساں نام او رکھوں جیڑھے نام نال برکت ہی تھی پووے تے رحمت ہی مل پووے۔ اڄ تک کوئی پاکستان دا ایہو جیہاں علاقہ ݙساؤ، کیونکہ اساں پاکستان دی ڳالھ کر گھنے ہیں یا اساں اپݨے ضلع ملتان دی ڳالھ کر گھنے ہیں، بھئی جیڑھا ٻال ڄما ہووے تے اوندا ناں یزید رکھا ڳیا ہووے، کیونکہ یزید ہک کٹی ہوئی لعنت دا ناں ہے تے حسین رب دی رحمت دا۔ بے شک، بے شک، سبحان اللہ۔ اللہ اکبر۔ چلو میں ٻئی طرح آکھاں چا، یزید فتنے دا ناں ہے تے میرے خیال دے حسین امن دا ناں۔ سبحان اللہ۔ ہے؟ تاں ول اساں نام جݙݨ ہی رکھسوں محمد حسین رکھسوں چا۔ بے شک، سبحان اللہ۔ غلام حسین رکھسوں چا، اساں احمد حسین رکھسوں چا، مگر اساں یزید دے ناں نال نفرت ایں وجہ واسطے کرنے ہیں، اوندا کردار جو گندا ہے، پتہ چل ڳیا۔ رب تعالیٰ دی ذات پاک نے اپݨے محبوب دی ذات اقدس کوں فرمایا، تسموا بأسماء الانبیاء، اے محبوب اپݨے غلاماں کوں آکھ ݙیو، اگر اپݨی اولاداں دے ناں رکھدن، اگر مرد ہووے تاں نبیاں دے ناں نال رکھائے چا، اگر دھی ڄم پووے تاں ول بیبیاں دے ناں نال رکھائے۔ اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر۔ اچھا، نام کیا رکھا ڳیا ہئی؟ عبداللہ۔ کیا نام رکھا ڳیا ہئی؟ عبداللہ۔ اللہ اکبر۔ اے کلا نام آپ دا عبداللہ رکھا ڳیا ہئی؟ نہیں، قرآن مجید اچ ہک ٻال ٻول پیا ہئی، اوں آکھ ݙتا ہئی عبداللہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ اے کئیں آکھا ہئی؟ ہک پاکیزہ جئی بی بی ہئی۔ ول اے جیڑھی پاکیزہ بی بی ہئی، او اتنی اعلیٰ کردار دی بی بی ہئی کہ ول اے ساری زندگی کہیں کوں ݙٹھا کائناس، اور ساری زندگی کہیں ایں بی بی کوں، ہائے ہائے، سبحان اللہ۔ ایں بی بی نے انہاں کوں کائنا ݙٹھا ہئی تے انہاں نے بی بی کوں کائنا ݙٹھا ہئی۔ او لوگ بی بی دے سامݨے نہ آندے ہن تے بی بی ہوراں لوگاں دے سامݨے نہ آندے ہن۔ ساری زندگی بی بی نے اپݨے پردیاں دا اہتمام کیتا۔ سبحان اللہ۔ اور ساری زندگی بی بی نے اپݨے آپ کوں چھپا تے رکھے، لوگاں دے سامݨے ظاہر نہیں تھئیاں۔ آپ ہک ݙینہوار اپݨے گھر دے کمرے وچ موجود ہن۔ آپ دے کمرے دے اندر ہک اجنبی جیہاں بندہ آ ڳیا، جیڑھا چڑھدی جوانی دا ہئی، ݙاڑھی مچھ اڄاں لاہندی ودی ہس، بڑا خوبصورت تے خوبرو ہئی، گھنگرالے جیہے بال ہس، بڑا سوہݨا قوی ہیکل جوان ہئی۔ آپ دے سامݨے جیڑھے پہنچا تاں بی بی پاک ہوراں فرمایا، کون ہے توں؟ کیا کرݨا ایں وقت میݙے کولوں؟ انہیں آوݨ والے نے جواب ݙتا، فرمایا، توں ݙر نہ، میں او نہیں۔ آپ نے فرمایا، توں کون ہے؟ بی بی پاک ہوراں دی خدمت اچ آہدے، میں پاک ہاں۔ بی بی پاک ہوراں فرمایا، پاک تاں میں ہاں، توں میرے کول کیا کرݨا ہے؟ آکھݨ لڳا، میں جݙݨ ہی آناں پاکاں کول آناں۔ اللہ اکبر۔ ہݨ توجہ کرائے، بی بی پاک فرمایا، میں وی پاک ہاں، توں وی پاک ہیں، توں جݙݨ ہی آنیں پاکاں کول آنیں، اے ݙسا توں اتھاں آیا کیا کرݨا ہے؟ بی بی پاک دی خدمت اچ آہدن، غلاما زکیا، میں تیکوں صاف تے پاک پتر ݙیوݨا ہے۔ بڑی ہک عجیب جہی ڳالھ ہے۔ ݙیکھو نا، آکھݨ لڳا، میں وی پاک، توں وی پاک، میں جنڑی آنا پاکاں کول آنا۔ آپ نے فرمایا، توں کیندی طرفوں ہیں؟ اوں آکھے، رب کے، جئیں تیکوں پالے میکوں ہوں بھیڄے۔ سبحان اللہ۔ آپ نے فرمایا، میݙے پالݨ آلے میݙے در تیکوں بھیڄے تے پاک پتر ݙیوݨا ہے؟ اوں آکھیا، جی ہاں۔ آپ فرمایا، تیکوں پتہ کائنی، بشرا سویا، کائنی، حالی تک کہیں مرد میکوں ہتھ لایا کائنی۔ سبحان اللہ۔ کہ میݙی شادی تھئی کائنی، ازدواجی رشتے اچ میں منسلک تھئی کائنی، تے توں میکوں پتر کیویں ݙیوݨ آئیں؟ آکھݨ لڳا، میں کوئی آپے آیاں؟ سبحان اللہ۔ جئیں تیکوں پالے میکوں ہوں بھیڄے تے سارا کجھ ہی ہوں میکوں ݙیوا بھیڄے۔ آپ نے فرمایا، ول او جیڑھا کجھ اوں نے میکوں ݙیوا بھیڄے، ول میں تیکوں ݙیوݨ آیاں۔ آپ نے فرمایا، توں کیا کرݨ آئیں؟ آپ نے فرمایا، قال انما انا رسول ربک لاہب لک غلاما زکیا۔ میں تیکوں صاف ستھرا، پاکیزہ، عزت مآب بیٹا ݙیوݨ واسطے آیاں۔ پاک بی بی نے اپݨی زبان نال فرمایا۔ آپ نے فرمایا، توں کیا کریسیں؟ آکھݨ لڳا، میں تہاݙے سینے وچ پھونک مریساں تے ول اللہ دی قدرت دے نال خدا تہاکوں پتر چا ݙیسی۔ سبحان اللہ۔ تھیا ایہا کجھ، آپ دے سینے دے اندر پھوک مارونے، جیکوں آکھونے صلوات رکھونے، یا ایویں دم کیتونے، پھوک مارونے، جھاڑا ݙتونے، کجھ لمحیاں دے بعد او علامت ظاہر تھی آئی۔ آپ نے فرمایا، اے تاں رب دی قدرت ہے۔ بس آپ نے جلے ایہو کجھ ݙٹھا کہ ہݨ بچے دے ڄمݨ دا وقت قریب آ ڳئے، تاں بی بی اللہ دی پاک بارگاہ اچ عرض کیتا، مت قبل ہذا وکنت نسیا منسیا، ایں ݙینہہ دے ݙیکھݨ توں پہلے مر ونڄاں ہا، کیا آکھسن معاشرے والے، برادری والے، وسیب والے، نانکے، ݙاݙکے، ملیری، مساتی، پھپھیر، سوتر، ملیر، سارے کیا آکھسن؟ اتنی پاکیزہ بی بی تھی کے، اور توں اللہ آلی تھی کے، کنواری تھی کے، تیری شادی تھئی کائنی، توں بچے کوں جنم ݙے تے آ ڳئی ہیں۔ لوگاں دیاں زباناں دے کیویں میں ہتھ ݙیساں، اے سارے جو میکوں طعنے ݙیسن۔ بس ایہو کجھ آہدیاں پئین تے چلدیاں چلدیاں جنگل اچ پہنچیاں تے اللہ دی پاک بارگاہ اچ عرض کریندن، اللہ، ہݨ تاں ٻال ڄمݨ دا وقت قریب آ ڳئے، ہݨ کیا کراں؟ غیب اچوں آواز آئی، ایویں کر، توں ݙر نہ، میں رب تعالیٰ دی ذات پاک دا حکم ہے، ایہا جیڑھیاں کھجیاں دے دھݙ کھڑن، ہناں دھݙاں اچ تاں وڑ ونڄ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اللہ اکبر۔ او جلے بی بی انہاں دھݙاں دے اندر داخل تھئیاں نا، راوی روایت اچ بیان کریندن، یا بی بی سکے دھݙاں کھڑے ہوئے دے نیڑے پہنچیاں، سارے دھݙ ٹردے آئے، بی بی دے ٻاہروں پردہ کریندے آئے تے او دھݙ ساوے تھیندے آئے تے کھجوراں لڳدیاں آئے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ تے ہݨ جیڑھے تساں پٹی بنگلے والے ٻیٹھے ہوئے، اگر میں تہاݙے کول پچھاں چا بھئی کھجی کیا ہوندی ہے تے دھݙ کیا ہوندے؟ تساں آکھ ݙیسو کھجی ہوندے جیندے اتے کھجوراں لڳن۔ تے سبحان اللہ۔ سبحان اللہ۔ تے ہݨ میں نکا نکا سوال تہاݙے کول پچھدا رہساں۔ سبحان اللہ۔ دھݙ چت تھی ٻیٹھا ہوندے، ہوندا تاں دھݙ ہے۔ تے دھݙ چت تھی کھڑا ہووے، سبحان اللہ۔ ہوندا تاں اوہی دھݙ ہے۔ تے مگر میں کیونکہ نبی دے غلاماں وچ کھڑاں تاں دھݙ دا ناں تاں پچھدا کھڑدا رہساں نا۔ سبحان اللہ۔ ہیں، میکوں ہی پتہ لڳ ویسی، تاکہ اساں جیڑھے مولوی لوگ ہونے، اساں ہونے ہیں سطراں دے محتاج، اساں ہونے ہیں لفظاں دے محتاج۔ تجربہ کرویندے وے تساں۔ تے جب تک تہاݙے کول تجربہ کائنا تھیسی، اوں ویلے تک ساکوں پتہ کائنا لڳسی۔ تے ایویں جناب دی خدمت اچ عرض کرنا چاہنا، جتنے سکے دھݙ کھڑے ہن، دھݙ مطلب اوکوں آہدن جیندے اتے کشے لڳݨ دی امید ہی نہ ہووے، کشے لڳے ہی نہ، سرائیکی جدن سڑے کھڑے ہوون تے سکے کھڑے ہوون، پھپھڑن دی امید ہی بالکل نہ ہووے، اوکوں آہدن دھݙ۔ ایویں نا، تے سارے دھݙ کھڑے ہن ایݙو آݙو۔ بی بی پاک ہوراں جلے اوں جگہ دے اتے پہنچیا، اللہ دی پاک بارگاہ چڑھ کے، اللہ سئیاں، ہݨ تاں او وقت قریب آندا ویندے، چلو اے سایہ دا بݨ ڳئے، اے آسرا دا بݨ ڳئے، پردہ دا بݨ ڳئے، جتھاں میں ٻہہ کے بچے کوں جنم چا ݙیساں۔ اللہ سئیاں، جے کھاوݨ دا روح چا کرے تاں ول؟ رب تعالیٰ دی ذات پاک نے فرمایا، ایویں کرو، اے جیڑھے کھڑے نا دھݙ، میں رب تعالیٰ دی ذات پاک دا حکم ہے، ہناں کوں ہتھ لا تے ہلاؤ چا۔ سبحان اللہ۔ بی بی پاک فرمیندن، جلے پہنچی ہم اوں ویلے دھݙ دے دھݙ ہن، جلے میݙے نزدیک ہن اوں ویلے ساوے تھی ڳئن، کھجوراں ہی لڳ ڳئن، میں جیویں پکڑ تے جھوݨاں ݙتیاں، تازیاں کھجوراں ڈٹھیاں، میں کھادا چا، اللہ نے میکوں پتر چا ݙتا۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ سبحان اللہ۔ ہݨ اتھائیں ہک دفعہ ول تہاݙی خدمت اچ عرض کراں چا، ولی میں اڳاں ٹر پواں۔ اے ساوی شے دے اتے پھل لڳے، اے کمال نی۔ سکی شے ول پھپھڑی پووے تے ول ہکے لنگی پھل لڳ ونڄے، ول کمال ہے۔ میں صدقے تھی ونڄاں دھوݙ۔ اچھا، چلو، ہک ٻئی ڳالھ عرض کراں چا۔ اے جیڑھی کھجی ہوندی ہے، اے سردیاں اچ پھپھڑدی ہے، اے سردیاں اچ لڳدی ہے یا گرمیاں اچ؟ بہت اچھے۔ ہک دفعہ ول ݙساؤ چا۔ گرمیاں اچ۔ ہک دفعہ ول ݙساؤ چا۔ گرمیاں اچ۔ یعنی کھجی لڳدی ہے گرمیاں اچ، سردی اچ کائنی لڳدی نا۔ تساں کہیں مولوی کول پچھائے، جٹاں کول نہ پچھائے، مولوی کول پچھائے، جݙݨ عیسیٰ علیہ السلام ڄمے ہن، موسم گرمیاں دا ہئی یا سردیاں دا؟ تاں میرے خیال دے سارے آکھ ݙیسن موسم ہئی گرمیاں دا۔ اوندے کول پچھو بھئی موسم گرمیاں دا، تئیں کیویں آکھے؟ او آکھسی بھئی کھجور پھپھڑی، جیڑھی کھجور لڳدی ہے، او لڳدی ہے گرمیاں اچ۔ حالانکہ قرآن اعلان کریندے جیلے موسیٰ علیہ السلام ڄمے ہن، بالکل سردیاں ہن۔ ہائے ہائے، سبحان اللہ۔ ہݨ تساں توجہ کر تے ٻاہسو، میکوں پتہ لڳ ویسی۔ جیڑھا چپ کر تے ٻاہسی، میکوں پتہ لڳ ویسی، برادری دے زور اچ آیا ٻیٹھے۔ تے جیڑھا ٻولیندا رہسی، میکوں پتہ لڳ ویسی، محمد دی غلامی اچ آیا ٻیٹھے۔ اللہ اکبر۔ ہک دفعہ ول تہاݙی خدمت اچ عرض کرݨا چاہنا، او موسم ہاوے سردیاں دا، تے سردیاں دے موسم اچ حضرت سیدی عیسیٰ علیہ السلام دی ولادت تھئی ہے، تے اݙوں سکا دھوݙ کھجوراں دا، اوندے وچوں کھجیاں لڳ ڳئین۔ مولا، وجہ کیا ہئی؟ رب تعالیٰ دی ذات پاک نے فرمائی، ایہا تاں میݙی قدرت ہے۔ اور ایہا تاں میں رب دی بے نیازی ہے۔ اللہ، اے کھجوراں سکیاں کوں ساوا۔ رب تعالیٰ دی ذات پاک نے فرمایا، کھجوراں توں پہلے اے تاں ݙیکھو کہ انہاں کھجیاں دے منڈھاں وچ قدم کیندے لڳے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ او جیندے قدم لڳے ہن، او نبی دا ڄمݨا بعد اچ تھئے۔ جیڑھے کھجوراں کولوں پہنچیاں ہن، او اللہ دی بندی ہن، تے جیڑھی بندی ہن، او بی بی ہن، جیڑھی بی بی ہن، او عیسیٰ سئیں دی ماں ہن۔ انہاں دا ناں سیدہ حضرت بی بی مریم علیہ السلام ہن۔ اے جیڑھی بی بی ہوندی ہے عورت، اے عورت جیڑھی ہوندی ہے، اے نبیہ کائنی ہوندی، ولیہ ہوندی ہے۔ اللہ دی ذات پاک نے فرمایا، ولیہ پہنچیائی کھجیاں دے سکے دھݙاں وچ۔ میں خدا ولیاں دے قدماں دی برکت نال ہناں سکے دھݙاں کوں ساوا کر چھوڑا۔ چلو، جیڑھی چیز ہوندی ہے نا خشک، او ہوندی ہے مردہ۔ جیڑھی چیز ہوندی ہے سبز، او ہوندی ہے زندہ۔ ایں وجہ واسطے آقا دی ذات پاک فرمیندے، جیلے تساں قبرستان ڳئے کرو نا، اوں ویلے تساں سرسبز شاداب درخت توں ہک ٹہنی پٹی ڳئے کرو، ہک لڑی پٹی ڳئے کرو، ونڄ تے اوں قبر دے اتے رکھ ݙتی کرو۔ جتی دیر تک او ساوی پئی رہسی، اللہ دا ذکر کریندی رہسی، عذاب ٹلدا رہسی، رب دی رحمت وسدی رہسی۔ چلو، کوئی بندہ اگر درخت دے پاتر چا تے قبر تے رکھ آوے، ول تاں عذاب ہٹ ونڄے۔ کوئی پاتر چا تے قبر تے رکھ آوے، او پاتر اللہ دا ذکر کرن، عذاب ٹل ویندے نا، عذاب مک ویندے نا، عذاب وچ کمی آ ویندی ہے نا۔ تاں تہاݙے کول پچھݨا چاہنا، جے درختاں دے پاتر مرݨ آلیاں کوں فائدہ ݙے سڳدن، اگر پتر ای روزانہ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ میکوں ہݨ نکا نکا پتہ لڳدا پئے، تہاݙا عقیدہ میرے عقیدے نال رلدے تے میرا عقیدہ تہاݙے عقیدے نال رلدے۔ تے میکوں پتہ لڳ ڳیا، تہاکوں وی پیو ماں نال پیار ہے تے میکوں وی پیو ماں نال پیار ہے۔ جیندے تاں خدمت کریندے وے، جیلے فوت تھی ونڄن، ول قبراں تے ڳئے کرو، چکر شکر لائے کرو، پاݨی شاݨی کݙاہیں ابے دے ایریاں چ لتھا تاں نی پیا۔ ݙیکھ آئے کرو کݙاہیں ابے دی مزار کوں پاݨی تکلیف تاں نی ݙتی پیا۔ ہݨ ہک دفعہ ول تہاݙی خدمت اچ عرض کراں چا، جݙݨ درخت دے پاتر قبر تے رکھ آؤں، او فائدہ ݙے سڳدن۔ جے اگر روزانہ پتر ونڄ تے ابے دی قبر تے قرآن پڑھ آوے، قرآن ہی فائدہ ݙے سڳدے۔ ہݨ سرکار دا فرمان سݨو چا، سرکار دی ذات پاک فرمیندے، إن العبد إذا وضع في قبره وتولى عنه أصحابه إنه ليسمع قرع نعالهم۔ آقا دی ذات پاک فرمیندے، إن العبد، جیڑھا ہی بندہ، جیڑھا ہی بندہ، إن العبد، جیڑھا ہی بندہ، إذا وضع في قبره، جݙݨ اوں قبر دے اندر اوکوں ونڄ کے دفنا آندے وے، اوں قبر وچ ونڄ کے رکھ آندے وے، وتولى عنه أصحابه، جیلے بندے واپس اوکوں پور تے واپس آ ویندن، تدفین کر تے واپس آ ویندن، اوندی تجہیز کر تے واپس آ ویندن، حضور ول کیا کریندے؟ سرکار دی ذات پاک نے فرمایا، ليسمع قرع نعالهم، او جیڑھا بندہ قبر دے اندر اوکوں دفنا تے آئے وے، اوں قبر آلے دی اتنی حالت ہوندی ہے کہ او مرݨ آلا قبر دے وچ جیندیاں بندیاں دے جتیاں دے کھسکار کوں سݨدا پیا۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ سݨدے جیندے۔ سبحان اللہ۔ جیندے سݨدے نا۔ سبحان اللہ، بے شک۔ جیندے سݨدے نا۔ اساں ہیں وجہ واسطے مولوی قبرستان آئے تقریر کائنی سے کریندے، جیندیاں اچ کرینے۔ سبحان اللہ۔ ٹھیک ہے نا بھائی؟ تے جیڑھا ول مولوی دی تقریر کائنی بیٹھا ٻلیندا ہوندا نا، ساکوں پتہ لڳ ویندے تے مویا بیٹھے۔ سبحان اللہ۔ ہیں؟ کوشش کیتا کرو، جیلے لنگر کھاندے وے، اوں ویلے دا ہوٹھاں کوں حرکت ݙیندے وے، ہݨو شݨو ہلیندے وے، ساکوں پتہ لڳ ویندے جیندے کھاندے ٻیٹھن۔ تے جیلے مولوی شودا رڑدا کھڑا ہووے، اوں ویلے ٻولی رکھی کرو، ساکوں ہی پتہ لڳے وے جیندے ٻلیندے ٻیٹھن۔ سبحان اللہ۔ کھاندی جا دے ہݨو ہلے، تے سائیں دا ذکر سݨدی جا دے ہوٹھ نہ پھرکن۔ کوشش کیتا کرو، سائیں دا ذکر پاک خوش تھی تے سݨا کرو۔ آقا دا پاک فرمان ہی وے، جݙݨ کوئی شخص نبیاں دا ذکر سݨ تے اپݨے دل دے ایمان کوں تازگی ٻیٹھا بخشیندا ہوندا ہے۔ سرکار دی ذات پاک نے فرمایا، میں رب تعالیٰ دا پاک محبوب تہاکوں ݙسینا، اوندے اتے رب دی رحمت وسدی پئی ہوندی وے، عذاب ٹلدا پیا ہوندا ہے۔ خوش نصیب ہیں اوئے، اللہ دی قسم ہے، اساں خوش نصیب ہیں کہ اساں زندگی دے وچوں مصروفیات وچوں ٹائم کڈھ تے اساں یا ذکر خدا کرینے ہیں یا ذکر انبیاء کرینے ہیں۔ اللہ اکبر۔ چلو ہک دفعہ ول آکھاں چا، ليسمع قرع نعالهم۔ میں تقریر اوکھی کائنی کریندا، سوکھی کریندا۔ ليسمع قرع نعالهم۔ ہݨ ہک ہک لفظ دا معنی ݙینا، ول تساں پکاؤ ٻیٹھے۔ ليسمع، نبی سائیں فرمیندن، قبر اچ سݨدا پیا ہوندے کیا؟ قرع، کھسکار، کیڑھی شے دا؟ نعالهم، تہاݙیاں جتیاں دا۔ سبحان اللہ۔ جیڑھا تساں پیراں اچ جتیاں پاتی ودے وے تے زمین دے اتے رکھ تے، تے تساں جیلے ٹردے وے، ایہو تہاݙا ٹرݨ والا کھسکار ای مرݨ والا اپݨی قبر اچ سݨدا پیا۔ اچھا، جیڑھا بندہ قبر اچ چلا ونڄے، او جتیاں دا کھسکار سݨ سڳدے؟ سنیاں تہاکوں مبارک ہووے، مدینۃ الرسول اچ نبی اڄ وی موجود ہن۔ امتی درود پڑھے چا، میݙا نبی وی سݨ۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ اچھا، تساں ہی سݨ سڳدے وے؟ ہاں، تہاݙے اتے ہک ڳالھ کراں چا، والی میں اڳاں ٹر پواں۔ اللہ سائیں دی ذات پاک دے ہک نبی ہن، جنہاں دا ناں سیدنا حضرت ابراہیم علیہ السلام ہن۔ حضرت ابراہیم علیہ السلام، آپ خلیل اللہ دا لقب ہے آپ دے کول۔ آپ جیلے اللہ سائیں دا گھر کعبہ بیت اللہ شریف بݨا گھدا ہئی نا، اے جیلے کعبہ بیت اللہ شریف مکمل تعمیر تھی ڳیا ہئی، بݨ ڳیا ہئی، چھت چھت پاچ ڳئی ہئی۔ سبحان اللہ۔ ول اللہ کریم دی ذات پاک نے حضرت ابراہیم علیہ السلام کوں فرمایا، ابراہیم! جی مولا۔ آپ نے فرمایا، ول انہاں بندیاں کوں سݙ تے میݙے بندے میݙے گھر اچ آون، زیارتی کرن تے حاجی پڑھن۔ حضرت ابراہیم علیہ السلام نے عرض کیتا، اللہ سئیاں، پہلی ڳالھ دا ہے تاں گھر اتھاں بݨوائے جتھاں کݙاہیں رستہ ہی نہیں لڳدا۔ سبحان اللہ۔ اللہ سئیاں، تیں گھر اݙے بݨوائے جݙے کوئی ٻنا ہی نہیں لڳدا۔ اللہ سئیاں، تیں گھر اݙے بݨوائے جݙے کوئی راہ ہی کائے نہیں۔ اللہ سئیاں، ہک تاں ݙسا جے پہاڑاں دے ادھ اچ، سکے پہاڑاں دے ادھ اچ تے خشک پہاڑاں دے ادھ اچ جو تیں اپݨا گھر بݨوائے، اے ݙسا ایݙے آسی کون؟ اللہ فرمائے، ہک دفعہ توں سݙ، جے ساریاں دا منہ ایݙاہیں نہ کراواں تاں میں کوئی محمد دا رب نہیں۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ اللہ دی قسم ہے، اڄ ساݙے لالیاں کول پچھو چا، ساݙے بابیاں کول پچھو، جیلے ہک دفعہ مری بندہ تھی تے آندے ول ونڄݨ دا روح نہیں کریندا، جیلے بندہ ہک دفعہ کشمیر تھی تے آندے ول ونڄݨ دا روح نہیں کریندا، جیلے بندہ ہک دفعہ کاغان ناران تھی تے آندے ول ونڄݨ دا روح نہیں کریندا، جیلے بندہ ہک دفعہ بابو سر ٹاپ توں تھی تے آندے ول بندے دا روح نہیں کریندا، جیلے بندہ برف کھردی ݙیکھ تے آوے ول بندے دا روح نہیں کریندا، بندہ ݙر تے ول ویندا ہی نہیں۔ پر بندہ ہک دفعہ جیلے مکے مدینے، جیلے بندہ ہک دفعہ مکے مدینے چوں تھی تے آوے، ول واپس آوݨ دا روح۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ اے کرو یار، ایویں زمین دے ٹوٹے شوٹے گھدی ودے رہندے وے، کہیں ویلے ہک دفعہ اݙوں چکر لا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ایہو کوئی سائے ہے، ایہو کوئی سائے۔ اے ڈھیر سارا ہے، حبو کجھ ہے، بس اللہ کرے ہیں ٹوٹے چ قبر بݨ پوے۔ سبحان اللہ، آمین۔ ہاں، ہیں ٹوٹے چ قبر بݨ پوے، مݙی ڈھیر ساری کٹھی کر گھدی وے، ہݨ ایویں ہک دفعہ مدینے چ چکر۔ سبحان اللہ، سبحان اللہ۔ نعرۂ تکبیر، اللہ اکبر۔ نعرۂ رسالت، یا رسول اللہ۔ نعرۂ خلافت، حق چاریا۔ نعرۂ حیدری، یا علی۔ نشان مصطفیٰ۔ زندہ باد۔ سبحان اللہ، سبحان اللہ۔ نعرہ لڳے، ایندا مطلب ہے مدینے رلے جلے۔ سبحان اللہ۔ پندھ مدینے دا ڈھیر کینی، جے مقدر اچ پھیر کینی، آپے ونڄو تے ونڄ نی سڳدے، جے سائیں سݙاوے تاں دیر کینی۔ سبحان اللہ، بے شک، بے شک، سبحان اللہ۔ ہیں؟ سبحان اللہ۔ ایمان نال عمراں تھی ڳئین، گوݙے ہݨ کھڑ ڳئن۔ سبحان اللہ۔ ہݨ جیڑھے بابا، جیڑھے چیز، جیڑھے ول ہݨ حج پڑھیا وینا۔ تاکہ بابا جو اݙاہیں ونڄے۔ جیڑھے ݙیکھ میرے بابے دی قسمت کیݙی نیک ہوئی، اݙاہیں پریجے۔ تے تاں دھکا ہی تاں ٻڈھے لا تہوں ݙتے۔ او جیندے جیندے تیری جوانی شوانی اچ چکر لاؤ۔ سبحان اللہ، بے شک۔ ہک دفعہ ہل کے تھی آؤ، ول اتھاں رہݨ دا دل۔ بے شک، بے شک، سبحان اللہ۔ ول دل تھیسی، بندہ ٹوٹا نہ ولاوے، بندہ سارا کجھ کٹھا کر تے بندہ مدینے دے شہر ہک دفعہ ول ݙے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ ہائے۔ اللہ کرے اے دل اچ لالچ ہووے، اللہ کرے ایہا دل اچ حسرت ہووے، بھئی ٹوٹا نہ بݨے، اللہ کرے یار دا گھر ہک دفعہ ݙیکھاں۔ سبحان اللہ، بے شک، بے شک۔ کوشش کیتا کرو، کوشش کیتا کرو، جیویں ایݙے ریس ہیس کیتی ودے وے نا، بھئی ایندے وگھے دے میݙے کلے ہوون، ایندے کلے دے میݙے مربعے ہوون، اݙے ریس کرو، ݙو پڑھی ودے میں ترائے نہ پڑھاں۔ او چار عمرے، اچھا ول ہک کرائے، عمرے پڑھوائے، حاجی پڑھوائے، بھیݨی کوں حق پورا ݙیوائے۔ ہاں، ول ایݙوں مݙی مریندے آوائے پٹواری نال رلدے آوائے، اے ایݙے پچھلے تہاݙی جند کوں ٻیٹھے روندے ہوون، اݙے الحاج رتا رومال پائی آوے تے چیتے رلائی آوے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ حج وی کیتی جانے تے لہو وی پیتی جانے، کھا کے مال یتیماں دا تے بھڄ مسیتی جانے۔ ہائے ہائے، پیر بلھے شاہ صاحب کوئی ہاں لا ہتھ گھتے۔ او فرمیندے نا، حج وی کیتی جانے تے لہو وی پیتی جانے، کھا کے مال یتیماں دا تے بھڄ مسیتی جانے، چھری نہ پھیری نفساں تے، تے دنبے کیتی جانے، پھٹ دلاں دے سیندا نہیں۔ ہائے، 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 سبحان اللہ۔ ہک دفعہ ول چس چاواں چا۔ حج وی کیتی جانے تے لہو وی پیتی جانے، کھا کے مال یتیماں دا تے بھڄ مسیتی جانے، چھری نہ پھیری نفساں تے، تے دنبے کیتی جانے، پھٹ دلاں دے سیندا نہیں تے ٹوپیاں سیتی جانے، فرض بھلائی ٻیٹھے تے نفلاں نیتی جانے، دل پاک حجرے وچ بھری پلیتی جانے، کوئی تاں بلھے شاہ نوں ݙسے اے کے کیتی جانے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ حج پڑھی آوے تے ول نہر کوں ٹک لائی آوے۔ حاجیا۔ میں تاں کاکا تقریر ایویں کرینا چھنڈک پھوک والی۔ ہاں، جب تک بندے توں میں ددڑ شدڑ نہ لاہواں، میں ہاں نال بندے۔ سبحان اللہ۔ نہ پیا کھاویں بھیݨی دے حق، قبر دی منزل۔ کہیں دی زمین تے قبضے نہ کرائے، قبر دی منزل اوکھی وے۔ خدا دی قسم ہے، جنہاں لوگاں جنہاں دیاں زمیناں تے قبضے کیتن، اللہ دی قسم ہے، آخرت مک ڳئی۔ دنیا چ ذلیل ہے وے، آخرت چ ذلیل ہے وے۔ سرکار دا پاک فرمان ہے، جیڑھا کہیں دی ناجائز زمین دے اتے ہک ڳٹھ دے برابر زمین اتے قبضہ کریسی، کل قیامت دے واری خدا ستے زمین اچ جنجیر پا تے بندے دے ڳل۔ اللہ اکبر۔ اللہ اکبر۔ اے لاٹ ہی میݙی ہے تے وکھڑی میݙی ہے تے کلڑی میݙی ہے۔ اے پتہ کائنی بھاویں کلڑ ٹھوکے پئے ہو۔ اللہ اکبر۔ سبحان اللہ۔ کشے نال عزت کائنی وے، کشے نال عزت کائنی وے۔ اگر عزت ہی وے تاں محمد دی غلامی۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ سرکار دی تابعداری اچ عزت ہی وے، نبی سئیں دی فرمانبرداری اچ عزت ہی وے۔ اگر زمین نال عزت ہووے ہا تاں نواب صادق اڄ محل دے اُتے ستا پیا ہووے۔ بے شک، بے شک۔ پوری ریاست دا نواب جتھاں محل بݨوائے سو کہیں ستا پیا۔ او ڈیرے نواب ریت دے ٹبے ستا پئے وے۔ جو دنیا جہان دے پرندے ہن، وٹھو اوندیاں قبراں دے اُتے ہن، ریت ہی اݙائی ہے۔ اللہ دی قسم، کوئی ٻوکر ݙیوݨ والا ہی کائنی، پوری ریاست دا نواب ہے۔ ریاست دا نواب ہئی، ہوں ریاست دے نواب دے، پوری ریاست وچ ہک فقیر ہئی، جیندا ناں خواجہ غلام فرید۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ اڄ خدا دی قسم ہے، خواجہ غلام فرید دے شہر وچ وڑو، صفائی دا ایݙا اعلیٰ انتظام ہے، دربار تک پہنچدے ہوئے ہزاراں بندے گارڈ دی حیثیت نال کھڑن، انہاں جیندیاں گارڈ چا رکھن۔ سبحان اللہ۔ انہاں مرݨ دے بعد اپݨی زندگی دے قبر دے اُتے اتنیاں وݙیاں حفاظتاں چا کرائیاں۔ خدا دی قسم ہے، انہاں دے جیندے ڈیرے آباد ہن، اللہ والیاں دے مرݨ دے بعد آستانے آباد۔ سبحان اللہ۔ خواجہ غلام فرید علیہ الرحمہ آپ قوم دے کوریجے ہن۔ حضرت خواجہ خواجگان، حضرت خواجہ غلام فرید سلطان العاشقین، آپ حضرت عمر بن خطاب دی اولاد۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ پاکستان وچ ݙو جوان ستے پن جیڑھے حضرت عمر دی اولاد وچ ہن، ہک حضرت خواجہ غلام فرید، ہک بابا فرید۔ سبحان اللہ۔ بابا فرید الدین گنج شکر، آپ وی پاک پتن والے عمر سئیں دی اولاد وچوں ہن۔ خواجہ غلام فرید وی حضرت عمر بن خطاب دی اولاد وچوں۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ او وی فاروقی ہن، او وی فاروقی ہن۔ پر اے جوان ذری ٹھڈا ہے۔ سبحان اللہ۔ اے جوان ذری اٻاہلا ہے۔ تے سارے پیو دے پتر ہکو جئیں کائنی ہوندے۔ سبحان اللہ۔ کجھ ٹھڈے ہوندن تے کجھ ذری تتے ہوندن۔ او ہک ݙینہہ ݙوہیں بھرا ٻیٹھے ہن تے ول ہک ٻیلی آ ڳیا۔ او آکھے، گھاہ دی مٹھ تاں ݙے چا۔ او آکھے، ونڄ کپ گھن۔ ول ٻیا وݙا جو ہے، او آکھے، کیا وݙا کرݨے؟ او آکھے، چھوٹے جا۔ او آکھے، چھوٹے کیا پتہ، پاݨی رات کوں لاوے تاں اوکوں پتہ ہووے۔ تے مطلب اے ہے، سارے پیو دے پتر سبحان اللہ۔ ہکو جئیں وی کائنی ہوندے، کجھ تکھے ہوندن، کجھ ٹھڈے ہوندن، کجھ اٻاہلے ہوندن۔ سارے ایہو جئے ہووݨے چاہیدن، جے سارے مٹھے ہوندے، سارے تاں کھا ونڄن۔ ذری کوڑا شوڑا کوئی ہووے۔ ہاں، کوئی کھڑکے دھڑکے والا ہی ہووے۔ ایݙا کھڑکا دھڑکا نہ ݙیوائے، کوئی ول نیڑے ہی نہ لڳے۔ سرائیکی تساں سیاݨے لوک وے، تساں آہدے ہوندے وے، ایݙا مٹھے نہ بݨو، کوئی کھا ونڄے، ایݙا ہی کوڑے نہ بݨو، کوئی سٹ گھتے، بس کہیں ویلے کوڑ تے کہیں۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ ہائے ہائے۔ خواجہ صاحب ہوراں حضرت عمر دی، تے عمر، ہوئے ہوئے، عمر بن خطاب کوئی نبی دا صحابی ہے؟ سبحان اللہ۔ 22 لکھ مربع میل دا امیر المؤمنین ہے، 22 لکھ مربع میل دے اُتے کلھا حکمران عمر بن خطاب۔ سبحان اللہ، سبحان اللہ۔ 22,000 میل مربع تک کلھی حکمرانی کریندے نے، بگھاڑ ٻکری کوں نہ جانا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ بگھاڑ ٻکری کوں کائنا چیندا۔ بگھاڑاں نال ٻکریاں ٹردیاں ہن تے ٻکریاں نال بگھاڑ ٹردے ہن، ہرنی نال شیر ٹردے ہن، شیراں نال ہرنیاں۔ ہکی جاہ توں گھاہ کھاندیاں ہن۔ گدڑاں ݙتا انہاں کوں طعنہ۔ ہاں، جیلے شیراں دی شاہی مک ونڄے ول گدڑی ول شیر ہوندے۔ شیراں ݙتا طعنہ۔ اے تہاکوں کیا تھی ڳئے؟ شکار تہاݙے نیڑے ودن تے تساں کھاندے ہی نہیں۔ او آکھے، چپ کر، تیکوں پتہ کائنی، اُتے عمر ٻیٹھے۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ کون ٻیٹھے؟ عمر۔ سبحان اللہ، سبحان اللہ۔ یعنی اتنا ݙر ہئی، اتنا خوف ہئی۔ اے امیر المؤمنین ہن۔ آپ کریندے کیا ہن؟ مسجد وچ ٻوکر آپ ݙیندے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اساں تاں جیڑھی گھر دے نال ٻوکر مسیت کھڑی ہے، اساں ٻوکر نماز۔ اللہ اکبر۔ کوئی ݙکھ سکھ اچ کوئی ویلے کوئی فوتگی شوتگی تھی پوے تاں ول جیلے اساں وڑدے ہیں مسیت اچ، او ڄالے ٹنگے کھڑے ہوندے ہن، فرش پٹا پیا ہوندے، پھڑیاں کوں سوی۔ او ایویں سوی لا۔ لیکن ݙیکھ بھال ہی کرے آندا مسیت۔ ٹریکٹر دی ݙیکھ بھال کریندے وے روزانہ، پاݨی شاݨی چیک کریندے وے، سائیکل موٹر دا کدا پاݨی شاݨی چیک کریندے وے تے تیل شیل چیک کریندے وے۔ او ذری اللہ دا گھر ہی ݙٹھا۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ یاراں کوں ٹائم نہ ݙتا، ذری رب دے گھر کوں ٹائم ݙتا۔ یار کم کائنا آسن، اگر کم آسی تاں میݙے رب دا گھر ہی کم آسی۔ حضرت عمر بن خطاب 22 لکھ مربع میل دے امیر المومنین ہن، مسجد وچ ٻوکر آپ ݙیندے ہن۔ سبحان اللہ۔ صفائی آپ کریندے ہن، جھاڑو آپ ݙیندے ہن۔ ہک ݙیہاڑا مسجد دی صفائی ٻیٹھے کریندے ہن، آقا دی ذات پاک جو گزرے، نبی دی ذات پاک فرمایا، عمر، آپ فرمایا، گتی دفع۔ سبحان اللہ۔ آپ فرمایا، ددڑ اݙی کھڑی ہئی، میں یا ایویں اٹھی تے اوندے کپڑے چھنڈکم چا تاکہ کپڑے جو چھنڈکیج ویسن، ول نبی سئیں دی پاک بارگاہ چ ویساں۔ نبی دی ذات پاک فرمایا، ٻہہ ونڄ۔ آپ فرمایا، ہݨ بھلا ٻاہنا، میں نبی سئیں دے پچھے چلا ڳیوم۔ آقا دی پاک بارگاہ چ عرض کیتم، یا رسول اللہ، صرف میں اٹھاں تے تساں ٹر پئے وے۔ آقا دی ذات پاک نے فرمایا، ݙسا تیں کپڑے چھنڈکے کیوں؟ آپ نے فرمایا، یا رسول اللہ، ایں وجہ واسطے چھنڈکے میں جیڑھی ددڑ لڳی ہوندی میݙے سائیں کوں نہ لڳے۔ آقا دی ذات پاک نے فرمایا، میں ہیں وجہ واسطے زیادہ ہم جیویں مسجد دی ددڑ تیݙے اتے میں محمد کوں لڳے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ تساں تاں ہیں ݙر کولوں مسیت نہیں ویندے، مطلب کہ ددڑ آ۔ سبحان اللہ۔ ہاں، وہی نا، نا، نا۔ یہ کرو، مسجد دی صفائی کیتی کرو، خدمت کیتی کرو۔ کئی ویلے میں بازار ڳیا پیا، جیویں ٻئے سامان شامان گھن آندے وے، کوئی اگربتی دی ہک ڈبی گھدی آیا۔ سبحان اللہ۔ آ تے جمعرات آلی واری لا ݙتا، روزانہ ہک بتی لا کیتی، ترکا مارا چا، ذری صفائی کیتی چا، ڄالے لائے چا۔ نبی سئیں دا پاک فرمان ہی وے، اللہ دی قسم ہے، سرکار دی ذات پاک فرمیندے، جیڑھا اللہ دے گھر کوں سوہݨا بݨیسی، خدا اوندی قبر کوں سوہݨا بݨیسی۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ کوشش کریسو تاں۔ سبحان اللہ۔ میں پچھلے وار وݙا سارے زمیندار ہن، چوپھیروں کوٹھیاں ہی کوٹھیاں۔ رمضان شریف آئی تے ول میں آکھیا مسیت اچ نماز پڑھساں۔ انہاں آکھیا اتھائیں پڑھو چا، بندے اتھائیں ٻیٹھے ہن۔ میں آکھیا ایہے مسیت اچ آسن۔ سبحان اللہ۔ جیلے میں مسیت اچ ڳیاں، تے مسیت اچ کوئی دودڑا ہئی۔ میں ول جیڑھا مولوی صاحب ہے، میں ول اوکوں سݙے۔ میں آکھیا حضور، اڄ چلو ݙکھ سکھ ہئی، پتہ ہی ہئی، کوئی سکے شکے کوئی ایندے آندے پئے ہوسن۔ او پیر سݙی کھڑے شجاع آباد والے کوں، او آندا پیا ہوسی۔ ٻیا ہئی کجھ نہ کوئی ترکا شرکا دا مار رکھیا۔ میکوں پیا آہدے، میں ہݨ انہاں دی تنخواہ پوری کراں، مسیت دی صفائی۔ تہاݙے کول کوئی مہمان آندا پیا ہووے، تساں ترکا مار رکھدے وے، مہمان جو آوے، ددڑ نہ اݙی ہوئی ہووے۔ اللہ دی ذات پاک فرمیندے، تساں اپݨے گھر دا خیال رکھدے وے، میݙے گھر دا خیال تساں رکھو، تہاݙا خیال میں خدا آپ رکھاں۔ تہاݙے نال جیڑھی مسجد کھڑی ہووے نا، تہاݙے محلے، تہاݙی وستی ہے، تہاݙے کھوہ دے، مسجد پپو بݨی پئی ہے۔ ہاں، مکھݨ میلا نہ تھیوے مسیت۔ ول تساں سیاݨے وے، ساݙے گھر آباد ہن، اللہ دی قسم ہے، جݙݨ دا اساں اللہ دے گھراں کوں ݙیکھݨا چھوڑے سے، اللہ دی قسم ہے، رب دی رحمت ساکوں چھوڑ ݙے۔ کوشش کرو، ہکی استاد دے ذمے نہ لایا، استاد جی صفائی تیں کرنی ہے تے خدمت ہی تیں کرنی ہے تے سارا کجھ تیں کرنا ہے۔ نہ، اپݨے ٻالاں کوں آکھݨے، آپ ہی چلا ڳیا، کیوں کوئی نہ، کوئی اساں چیئرمین دے دیرے تے ٻوکر ٻیٹھے رہنے، اللہ دے گھر وچ ٻوکر ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ہاں، جیلے نواب دے دیرے تے ڳئے کرو، ویلے نک اچا رکھا کرو۔ جیلے اللہ دے گھر وچ آیا کرو نا، اللہ فرمیندے، میݙے گھر وچ آ تے نک اچا نہ رکھائے، جب تک نک زمین دے رگڑیسو کائنا، میں تہاݙی عزت بلند کریساں کائنا۔ ڳالھیں اڄ اوکھیاں تھیندیاں کھڑیاں ہن، چلو کوئی ݙر نہیں۔ اوکھیاں ایں وجہ واسطے کریندا کھڑاں، دھپ تہاکوں لڳدی پئی ہے، میکوں چھاں لڳدی پئی ہے۔ میں آہداں تتیاں تتیاں ڳالھیں ݙیساں نا، ذری ول گرم تھی ٻہسو تاں ول ݙاڈھا دلچسپ بݨ پوسی۔ حضرت عمر بن خطاب، ہک دفعہ ول تہاݙی خدمت وچ عرض کراں چا۔ عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ سئیں مسجد نبوی شریف دے منبر تے ٻیٹھے ہن۔ منبر دے اتے ٻیٹھے ہن تے آپ جمعے دی تقریر ٻیٹھے کریندے ہن، جمعے دا خطبہ ٻیٹھے ݙیندے ہن۔ تقریر دے وچ جمعے آلی ݙیہاڑاں آپ نے ہک بندے کوں سݙا جیڑھا اتھاں کائنا ودا ہئی، ملک شام وچ ودا ہئی۔ آپ نے کیا سݙا؟ آپ نے فرمایا، یا ساریۃ الجبل، اوئے ساریہ پہاڑ دے پچھوڑے۔ جمعے دی تقریر تھی ڳئی۔ بندے حضرت سیدنا علی المرتضیٰ سائیں کول پہنچ ڳئے۔ انہاں آکھیا، حضور، اڄ ہک ڳالھ دا ݙسو چا۔ فرمایا، کیا؟ آپ نے فرمایا، عمر سائیں جیلے تقریر کریندے ٻیٹھے ہن، سݨدے ٻیٹھے ہاوے؟ آپ نے فرمایا، جی ہاں۔ آپ فرمایا، عمر سائیں تقریر دے وچ ہک ڳالھ کیتی نے۔ فرمایا، کیا آکھے نے؟ آپ نے فرمایا، اوں بندے کوں سݙ مارے نے جیڑھا بندہ اتھاں ہی کائنی ودا۔ آپ فرمایا، ول میرے کول کیوں پچھے وے؟ آپ نے فرمایا، عمر دے سامݨے بھلا کوئی ٻول سڳدے؟ ایہا ساکوں ڳالھ پچھ تے تاں ݙساؤ چا، اڄ عمر سائیں تقریر اچ اوں بندے کوں سݙ مارے جیڑھا اتھاں ٻیٹھا ہی کائنا، ملک شام اچ 1200 میل دور ودا ہئی تے عمر سائیں تاں اوں سݙ تے اوکوں پیا آہدن، اوئے پہاڑ دے پروں ݙیکھ، اوئے ساریہ پہاڑ دے پروں ݙیکھ، اوئے ساریہ پہاڑ دے پروں ݙیکھ۔ آپ نے فرمایا، چلو رلے پئے ڄلدے ہیں۔ آپ حضرت علی المرتضیٰ دی قیادت دے اندر اے سارے بندے حضرت سیدی مولا علی مشکل کشا سائیں دی قیادت دے اندر حضرت عمر سائیں کول آ ڳئے۔ آکھݨ لڳے، عمر سائیں، جی سائیں۔ آپ نے فرمایا، اڄ تساں تقریر اچ اوں بندے کوں سݙ مارے جیڑھا اتھاں ودا ہی کائنا، سݙ کیوں مارے وے؟ آپ نے فرمایا، تساں کیا سمجھے میں تقریر ٻیٹھا کرینداں؟ سبحان اللہ۔ توجہ، آپ نے فرمایا، تساں کیا سمجھے میں تقریر ٻیٹھا کرینداں؟ آپ فرمایا، اتھاں ہی نہ ہوئے ٻیٹھے۔ آپ فرمایا، خطابت ہی کریندا ٻیٹھا ہم، جیڑھا قافلہ ملک شام اچ بھیڄا ہم، اوندی قیادت ہی کریندا ٻیٹھا۔ آپ نے فرمایا، کیا ٻیٹھے کریندے ہاوے؟ آپ نے فرمایا، قافلے دی قیادت ہی کریندا ٻیٹھا ہم، جمعے دی خطابت ہی۔ ہائے ہائے، سبحان اللہ۔ ہک دفعہ ول تہاݙی توجہ حاصل کرݨا چاہنا۔ آپ فرمایا، میں قیادت اچ ہی ٻیٹھا ہم تے خطابت وچ وی ٻیٹھا ہم۔ خطابت اچ مدینے ٻیٹھا ہم۔ سبحان اللہ۔ قیادت ملک شام دے قافلے دی ٻیٹھا کرینداں۔ آپ نے فرمایا، اچھا؟ انہاں آکھیا، جی ہاں۔ آپ نے فرمایا، او بندے کتنی دور ودے ہن؟ آپ فرمایا، 1200 میل دے فاصلے تے ودے ہن۔ آپ نے فرمایا، 1200 میل دے فاصلے تے جیڑھا کجھ او کریندے ودے ہن، تساں ݙیہدے ٻیٹھے ہاوے؟ آپ نے فرمایا، تساں کوں پتہ کائنی، جݙݨ دا محمد دا غلام بݨا کشا او ڈھیری ڳئے۔ سبحان اللہ۔ چلو، اے ڳالھ آئی تے تھی ڳئی۔ بھلے جیلے معاشرے چ کوئی عجیب جئی ڳالھ بندہ کر ٻاہندے نا، ول اوندے جیڑھے لنگوٹیے یار ہوندے نا، ول او آ ویندے۔ او میاں تئیں جو اے ڳالھ کیتی، آخر تیݙا بچپن ساݙے رلے گزرا، ساݙا بچپن تیݙے رلے گزرا، تیݙیاں جوانیاں ساݙے سامݨے، ساݙیاں جوانیاں تیݙے سامݨے، ساݙے کول تیݙی کشا لکی ہوئی کائنی تے تیݙی ساݙے کول کشا لکی ہوئی کائنی۔ اے تئیں جو اے ڳالھ چا کیتی ہے، کیویں کیتی ہے؟ حضرت عمر سائیں کول ہی بندے آ ڳئے۔ انہاں آکھیا، عمر سائیں؟ انہاں آکھیا، جی سائیں۔ آپ فرمایا، بھیݙاں کٹھیاں چراؤں، ٻکریاں کٹھیاں چراؤں، ڳئیں کٹھیاں چراؤں، اٹھ کٹھے چراؤں۔ ہک وقت آئی تیݙے کول بھیݙاں قابو نہ تھیندیاں ہن، اٹھ قابو نہ تھیندے ہن، ٻکریاں قابو نہ تھیندیاں ہن، کٹھے جنگلاں اچ ودے رہندے ہاوے۔ توں ساݙیاں بھیݙاں ٻکریاں ولوا ولوا تے ݙیندا ہاویں، اساں تیݙیاں ٻکریاں ولوا ولا تے ݙیندے ہاوے۔ کہیں ویلے اگر تیݙی طرفوں کوئی کمی پیشی تھی ونڄے ہا، ابا جیڑھا کجھ تیݙے نال کریندا ہئی، اوہی ساݙی اکھ دے سامݨے۔ اڄ اساں سݨے سے ہک وقت ہئی تیݙے کول بھیݙاں ٻکریاں نہ جھلیندیاں تے قابو تھیندیاں تے ولیندیاں نہ ہن۔ اڄ مدینے اچ ٻہہ تے ملک شام کوں ٻیٹھا ݙیہدیں، اے ڳالھ سچی ہے؟ آپ نے فرمایا، ہم ٻیٹھا تاں مسیت اچ ہم۔ سبحان اللہ، سبحان اللہ۔ توجہ کر ٻہو، ٻیٹھا تاں مسیت اچ ہم۔ آپ فرمایا، جی ہاں، تاں ساکوں پتہ ہے مسیت اچ ٻیٹھے ہاوے۔ آپ نے فرمایا، تے ول ہکا ڳالھ کراں؟ انہاں آکھیا، جی ہاں۔ آپ نے فرمایا، جݙݨ تہاݙا یار ہم نا، اوں ویلے بھیݙاں ٻکریاں قابو نہ تھیندیاں ہن، جݙݨ دا محمد دا یار بݨا ول ہر شے قبضے قبضے۔ پتہ چل ڳیا، اللہ دی ذات پاک ہر شے بندے دے قبضے چ ہوں ویلے ݙیندے، جݙݨ کوئی بندہ محمد دا غلام سبحان اللہ۔ آقا کریم دا تابعدار بݨ ویندے وے، سائیں دا حبدار بݨ ویندے وے۔ اللہ دی قسم، اے ہن میݙے مصطفیٰ کریم دے صحابہ، تے صحابہ کرام رضوان اللہ تعالیٰ علیہم اجمعین دی ذات مبارکہ فرمیندے ہن، انہاں نام رکھا ہے عبداللہ۔ سبحان اللہ۔ چلو، ہک دفعہ ول آ ونڄاں اپݨے منزل دی طرف، موضوع دی طرف، ول اپݨے سبق دی طرف، ول تہاکوں پتہ لڳ ویسی۔ بی بی پاک فرمایا، ہݨ ٻال پئے ڄم، کھجیاں گھدیاں کھا، ہݨ کݙے ونڄاں؟ اللہ دی ذات پاک فرمایا، ٻال کوں چائی ونڄ، جݙے ملیر مسات ٻیٹھن، اݙاہیں وڑ ونڄ۔ بی بی ہوراں ٻال کوں چا چاتا تے جݙے آپ دا نانکے ݙاݙکیاں دا گھر ہے، اݙاہیں جو ڳئیاں، تاں بی بی ہوراں کوں ساریاں آکھا، اے مریم، یا اخت ہارون، ما کان ابوک امرأ سوء وما کانت امک بغیا۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ سارے تہاکوں ݙوہڑے پڑھ پڑھ تے ذوق ݙیویندن، میں قرآن پڑھدا کھڑاں، سبحان اللہ۔ چس کائنی آئی ٻیٹھی یار۔ تساں کوشش کیتی کرو، چس کیتی کرو۔ میں ݙوہڑے پکیندا کائنی، ݙوہڑے میکوں آندے نہیں۔ ݙوہڑا او پکاوے جیندی سُر ہووے، میں بے سُرا جیہاں بندہ ہاں، میکوں سُر شُر پکاوݨی کائنی۔ سُر اگر پکاوݨی پوسی تے ول بندہ کہیں میراثی شیراثی کول ویسی، کوئی ذری کوئی راڳ شاڳ پکوا۔ میں آہداں میں سُراں پکاوݨ میراثیاں کول نہ ونڄاں، حدیث پکاوݨ میں شیخ الحدیث کول پیا ونڄاں۔ چلو بندہ جتی دیر تک سراں اتے وقت لاوے، بندہ اتنی دیر تک یا قرآن پڑھے یا محمد دا فرمان پڑھاوے۔ ہݨ ہک دفعہ ول تہاݙی خدمت اچ عرض کراں، یا اخت ہارون، اے ہارون دی بھیݨ۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ اے کیا کیتئی؟ سبحان اللہ۔ ما کان ابوک امرأ سوء وما کانت امک بغیا۔ او تیݙا پیو وی ایویں کائنا ہئی، تیݙی ماں ایویں کائنا ہئی، تیݙا پیو دا کردار ہی پاک ہئی، تیݙی ماں دا کردار ہی پاک ہئی۔ اڄ توں کنواری تھی تے ٻال کوں ڄا تے آ ڳئی ہے۔ کیا کیتا؟ سبحان اللہ۔ پتہ چل ڳیا اولاد جیڑھا کجھ کریندی ہے، ڳالھیں پیو تے ماں تے تھیندین۔ خبردار، معاشرے وچ رہندے ہوئے کوئی ایہو جیہا قدم نہ چواہے کہ تہاݙی وجہ نال تہاݙا پیو ماں نہ پݨیجے۔ ساݙی کوئی پہچاݨ کائنی، ساݙی کوئی شناخت کائنی، ساکوں کوئی نہیں ڄاݨدا۔ اگر ڄاݨ تے سنڄاݨ ہے تاں ساݙے پیو تے ماں۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ سبحان اللہ۔ اساں جیڑھا کجھ کریسوں، پیو ماں کولوں پچھیسی، تیݙی اولاد۔ سبحان اللہ، سبحان اللہ۔ تے تساں چاہندے وے پیو ماں بچ ونڄن؟ پیو ماں دے اتے ڳالھیں نہ تھیون نا؟ پیو ماں دی ذات اتے انگلیاں کھڑیاں نہ تھیون نا؟ ول اپݨا کردار سوہݨا کرو۔ ول تہاݙے پیو ماں دی عزت بچسی۔ اگر تہاݙا کردار ٻئی طرح ہے، تاں ایندا مطلب ہے تساں پیو ماں واسطے مخلص کائنی وے، تساں پیو ماں کوں طعنے ݙیواوݨا چاہندے۔ میں آ ݙینا ودیا۔ کوئی گھاہ شاہ کپیندے ودے وے، نہ کپو، پیو ماں پݨیسی۔ ہاں، بابا منگ کے گھن گھدا۔ مٹھ کھن۔ تے او چنڳا بکھیا۔ رات کوں والی نے ٹپا جو صحیح والی نے مرلا چائی۔ پہلے رات کوں پابی ٻدھدی ہئی۔ پابی۔ پابی سمجھدے وے حافظ؟ پابی۔ پابی دا پتہ کائنی وے؟ پابی کائنی وے؟ یا بادشاہ۔ پتہ کائنی وے؟ ہݨ تاں میں اپݨے پیٹی بھراواں جٹاں کوں تاں سارے کوں پتہ۔ میں اپݨے مولوی کوں تاں پچھاں۔ میں مولوی چھوٹا، میرے تجربے ٹھیک ہے۔ ہاں۔ پابی رات کوں ٻدھدی ہے نا؟ ہیں؟ ایویں پئی ہوندی، ایہو جیہی ہوندی، سویرے ونڄو، ایہو جیہی تھئی۔ ایویں نا؟ ہائے، ہائے۔ الطاف، تیکوں پتہ ہے پابی دا؟ تیکوں پتہ ہے، توں چوری پٹی ودا ہوندے کھادے۔ ٻال ہے، پتر ٻال ہے، ول میں ہک کوں تاں آکھساں، ٻیاں کوں تاں نہیں آہدا۔ ٻیاں دا تاں پتہ کائنی۔ ہائے، ہائے۔ خیال کیتا کرو، اے جیلے گھاہ شاہ ہووے نا، چوری نہ کپا کرو، پاݨی چوری نہ لوڑا کرو۔ تہاکوں تاں لڑینے، بہت ٹکا لینے۔ ہاں؟ پیو ماں پݨیندے، پیو ماں پݨیندے۔ اوئے پیو تیݙا تاں ایویں کائنا ہئی جیویں توں۔ اڳوں ول ہک ٻئیاں ڳالھیں عورتاں کریندین، تیݙی ماں تاں ایویں کائنا ہئی، پتہ نہیں اے کیندے اچوں ڄم۔ اے ساݙا عمل بد ہوندے، جیندی وجہ توں ساݙا پیو ماں طعنہ زنی دا شکار تھی۔ چوری گھاہ کپ ݙے، بھوں چوری چا ݙے، ول ڈھانڈیاں کوں سٹ ݙے، ول پاݨی رلا ݙے، ول ݙودھی توں ݙے ݙے، ول اوندے کول پیسے گھن ݙے، ول اولاد تے خرچ کر ݙے، ول جیلے اولاد آکھا نہ منی، پیرا تعویذ لکھ ݙے، اولاد آکھا نہیں منیندی۔ اے پچھوں سارا آکھا تساں منی ودے۔ خدا دی قسم ہے، اساں جݙݨ دا رب دا آکھا منݨا چھوڑے سے، اولاد ساݙا آکھا منݨا چھوڑے۔ کرنی دے بھرنی ہوئے، کرنی دے بھرنی ہے۔ اوندا آکھا توں من، مخلوق تیݙا آکھا منے۔ جے اوندا آکھا توں نہ منے تاں کشائے تیݙا آکھا۔ اڳلی وار پیو آکھے، پیو آکھے، ڳالھ مسیت اچ تھئی ہے، میکوں ڳالھ بندے سݨائی ہے۔ میکوں پیو آکھے، اوئے اٹھے ویلے موبائل ہے وڑا ودے، میکوں بندے دا پتر بݨ، میکوں کما گھن، کوئی قرآن پڑھ چا، کوئی نماز پڑھ چا، کوئی اللہ رسول دی ڳالھ کر چا۔ بھا جو لڳی ہے، جیویں بھوں والے کمرے ڳئے، جیویں رسا چا تے ٹنگے چا، انہاں آکھے کہ نکل ڳئے۔ ست ݙینہواراں انہاں ڳولی رکھے، ڳولی رکھے، اندروں جیلے ترکاݨ مچے، بو نکلیے، اندر دروازہ جو کھولے نا، لاش کردی کھڑے، کیڑے لڳے کھڑے۔ دنیا ہی مک ڳئی، آخرت ہی مک ڳئی، خدا ہی ناراض، رسول ہی ناراض، اپݨے آپ کوں ہی برباد کر۔ اے جیڑھا پیو ماں کوں ناراض کرے سی، اوندا انجام۔ ݙو لوکاں دے کھلے لڳ ونڄن بخت آلے۔ کتنے؟ ݙو لوکاں دے کھلے لڳ پوون بخت آلے وے، پیو تے ماں دا تے استاد۔ جیکوں پیو ماں دے کھلے لڳن او بݨ ڳئے، تے جیکوں استاد دے کھلے لڳن او ہی۔ سبحان اللہ۔ پیو ماں دے کھلے بخت آلے وے وے، انہاں دے اڳوں سر نہ چوائے، نہ چوائے، نہ چوائے۔ برباد تھیسو، برباد تھیسو۔ اے لوہار جو لوہے کوں کٹیندا ٻیٹھا ہوندے، دشمنی ہوندی ہے۔ کیوں کٹیندا ٻیٹھا ہوندے؟ کشے بݨیندا ہے نا، کشے بݨاوݨا چاہندے نا، کشے بݨاوݨا چاہندے نا۔ لوہار جو لوہے کوں کٹ کٹ تے، کٹ کٹ تے سدھا ٻیٹھا کریندا نا، مطلب ہے کوئی کشے بݨیندا ٻیٹھے۔ تے ابا ہی اگر اپݨی اولاد کوں کٹیندا کھڑا ہوندے نا، مطلب ہے کوئی کشے بݨاوݨا چاہندے۔ سبحان اللہ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، قبلہ پیر سائیں۔ زندہ باد۔ میں تاں بھائی پنج ست بیت تروڑوائی ودا کھنڈ۔ میں ہتھ چا تے آہدا۔ سبحان اللہ۔ میں ول پنج ست ݙینہواں ول الٹا ستا، سدھا ہی کائنا ستا۔ سبحان اللہ۔ ڳلدے پیراں دے ٻال ہن تے بݨدے، ڳلدے مولویاں دے ٻال ہن تے بݨدے مولویاں دے ٻال ہن۔ میں ول ذری میں کہ پرݙاݙا ہی مولوی، ݙاݙا ہی مولوی، بابا ہی مولوی، چاچا ہی مولوی، بھرا ہی مولوی، میں مولوی۔ میں چاچا قدیر خان بݨساں۔ میں کہ میں اے کائنا بݨ، میں سائنسدان بݨساں۔ میری فزکس ذری ٹائٹ ہئی، ریاضی ذری ٹائٹ ہئی، ول ذری کیمسٹری اچ میرا دل لڳا رہندا ہئی۔ میں ول میں وݙا بݨساں۔ بابا ایویں وݙا چیتا جو ایویں نکلا، میں ول کراچی ویساں تے اتھوں کشے بݨ تے ول چائی آساں۔ یا ایویں توڑ پہنچم، ہک ساݙے نال اسٹیشن ہے راجرام دا، تے ابے ہوراں پتہ لڳ ڳیا، جناب جی ہوراں سند گھنݨ ویندے پئے۔ موٹر سائیکل تے آ ڳئے۔ ابو، میں تیکوں توڑ چھوڑ آندا ہاں۔ چلو بھئی، میکوں کیا پتہ، اڄ ݙینہوار پہلی ہے۔ بس جلے گھر پہنچی آئے، خدمت شدمت ٹائٹ کیتا نے، یعنی مطلب آکھو نے میرا پتر آ ڳئے، کراچی کل ویسی، ایندی ذری خدمت کرو، پراٹھے شراٹھے بݨا تے ݙیو، یا عشاء دی نماز پڑھیجی۔ ݙو بندے سݙیج ڳئے۔ میں کہ پتہ کجھ آہدے ہوسن۔ ہک ٻاہیں چ پکڑیاں، ٻیاں لتاں چ پکڑیاں۔ ہاں، ݙتو نے مالش، بس ݙینہوار اوہو ول بندے بݨ ڳئے۔ سبحان اللہ۔ پیو دی مالش کیتی ودے ہن۔ کرو پیو دی مالش، چھلو پیو کوں۔ جے تساں ڳنے نہ چھلیندے کھڑے ہو، میں کوئی سید نہ آکھاں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ݙو ذاتاں ایسے ہن جنہاں دے سامݨے اچا ٻولݨا گناہ۔ بسترا ہویا، نک تے لاوݨ جوڳا کائنا۔ مرݨ دے بعد شنیل والا بسترا قل خوانی دے پروں آئے پئے۔ کون چیسی جنے مرشد۔ او جیڑھے مرشد کوں ݙتی ودے، ٻولو تاں ٻیٹھے، رو وی ٻیٹھے۔ جیڑھا میݙا مرید ہے نا، میکوں آہدے کھٹ بسترا، میں کہ جیڑھا دھویندے اوکوں ݙے۔ آہدے تہاݙا حق ہے، میں کہ میݙا حق نہیں، چاہے دھوائے اوندا حق۔ اے جیڑھے مرشد پاک کھڑے۔ اچھا جی، پیر کوں کھٹ بسترا نہ ݙیو، آہدے ہن توں خود ہی ٹھیک ہے۔ ناراض نہ تھیوائے۔ ساݙے فقیر پیر ہن۔ انہاں کوں کجھ ݙیو تاں ٹھیک ہے، نہ ݙیو تاں ٹھیک ہے۔ اے ݙیکھو، تساں ݙیو، میں تہاݙے نال ناراض نہیں تھیندا۔ ذری ہݨ بدلو۔ ہݨ 2024 لڳݨ والا ہے نا، 2023 لڳݨ والا ہے نا، اے ہݨ بدلو تساں۔ اے وچ وچ موبائل آیا 33 دا، ہݨ کہیں کول ہے؟ کیوں؟ جیویں ماڈل بدلے، بدلائے ویندا۔ جیویں ماڈل نواں ہے، اونویں کیتے ویندا۔ ایندے کوں ہݨ کھٹ کڈھݨ دی پراݨی ماڈل تھی ڳئی، ہݨ ڈبل بیڈ ݙتے کرو۔ تاکہ پیر کوں چیندے مزہ آوے۔ تاکہ ݙیندے مزہ آوے۔ بڑے بڑے پیر میݙے نال کاوڑے ودے، میں کہیا ساݙا عرس پڑھی ودے، میں کہ کیویں جڑا اساں کھٹ بسترے چیندے، توں مغیر ہے، میں کہیا نہ چاؤ۔ اے چاچا جی، خدا، اے چوہدری صاحب، اللہ دی قسم ہے، ہݨ اے جڑے اے سیلاب آئے، میں انہاں پیراں کوں آکھے، میں کہ ہݨ تاں بندے دے پتر بݨو، ساری زندگی کھٹوں بسترے ڈھٹھے وے، جنہاں دے بسترے کھٹوں لڑھ ڳئن، ہک ٹرک دا ݙیوا ویچو۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ ایویں آکھے، میں ناں ہی نہیں گھنݨا چاہندا، وݙے وݙے پیر آئے ٻیٹھے جنہاں دے گݙیاں دے ایݙے ایݙے ٹائر ہن۔ پھر میں منہ کر ݙیا کہ میں کہ ہک ٹرک دا ݙیوا بھیڄو۔ او جیندے خدمت کرو اے، جیندے خدمت کرو۔ پچھلی وار ہک کوٹھی دا افتتاح کیتا ملتان، کاکے میکوں آکھے میکوں پیسے، افتتاح تیں کرݨے، میں کہیا چلو، توڑ پہنچ ڳیا۔ 28 کمرے ہن اوندی کوٹھی۔ کیتی اللہ نصیب کرے۔ ڈاکٹر صاحب، اللہ دی قسم ہے، جیلے ہک کمرہ میں ݙٹھی، ایݙا پپو ہووے، ایݙا پپو ہووے، جئیں میں اندر وڑیا، ایویں ڳٹیاں تاں گپ ڳئے۔ ٹھڈی مشین، تتی مشین، نال باتھ، یہ وہ، لش پش، کھٹ پئی ہووے، ڈبل بیڈ پیا ہووے، کرسیاں پیاں ہوون۔ میں آہداں ہر شے اوں کمرے چ لا رکھے۔ میں اوکوں آکھیا، اے ذال دا کمرہ ݙاڈھا، میں آکھیا ابے دا کمرہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ دنیا داری ہے، میں کہ ذال دا کمرہ، میں پیا آہدے ابے دا کمرہ، میں کہ ایݙا خرچہ۔ میکوں پیا آہدے سارا ملا جو بابے دے قدماں دے صدقے ہے، خرچہ نہ کراں۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ ایݙے جیندے بابا بھاݨے پئے، مرݨ دے بعد قبر دے سنگ مرمر لڳا پئے۔ دھوکے باز۔ سردیاں دا موسم ہے، ذری پاݨی گرم کیتا چا، ذری تھمایا چا، ذری کچا چا، ویزلین لائی چا، ذری لوشن لایا چا، ذری پیر کچا چا، خوشبو لایا چا، جمعے دی مارے بابے کوں اپݨے مسیتے کیتی۔ کوئی ڈر نہیں، کوئی ڈر نہیں۔ یاراں نال ٹردے ویندے وے، نک نہیں وے ڈھاندا، جے بابے نال ٹردے وے تاں سارے آکھسن حلالی ہے، پیو کوں نال کیتی ودا۔ سبحان اللہ۔ یا أخت هارون ما كان أبوك امرأ سوء وما كانت أمك بغيا۔ بی بی، او آکھے جی، فرمایا تیݙا پیو ایویں کائنا ہئی، تیݙی ماں ایویں کائنا ہئی۔ ٻال کوں ڄا کے آ ڳئی۔ کیا کیتے؟ کیویں انہاں دیاں عزتاں بچیسیں؟ بی بی اللہ دی پاک بارگاہ نال عرض کیتا، اللہ سئیاں ہݨ کیا کراں؟ اللہ دی ذات پاک فرمایا، نذرت للرحمن صوما، توں آکھ میکوں چپ دا روزہ ہے۔ ہائے، ہائے، چس چاؤ ٻیٹھے، چس چاؤ ٻیٹھے، چس چاؤ ٻیٹھے۔ آ فرمایا، میکوں چپ دا روزہ ہے۔ جیلے بی بی آکھا، میکوں چپ دا روزہ ہے، میرے کول نہ پچھو۔ آپ نے فرمایا، ٻیا کیندے کول پچھوں؟ اللہ دی ذات پاک نے ارشاد فرمایا، مریم جی، فرمایا، فأشارت إليه۔ أشارت إليه، اشارہ کر چاہیدا ہی۔ قالوا كيف نكلم من كان في المهد صبيا۔ اڳوں پتہ کیا آکھݨ گے؟ قالوا كيف نكلم من كان في المهد صبيا۔ اے جیڑھے چھوٹے پنگھوڑے چ ٻیٹھے ہوندن، اے ٻال جیڑھے پینگھے چ ہوندن، بھلا اے ہی ٻولیندن؟ آ فرمایا، اللہ دی قسم ہے ٻولیندے کائے نہیں۔ آ فرمایا، ول تئیں کیوں اشارہ کیتے؟ بی بی پاک ہوراں یا اشارہ کیتا تے اڳوں انہاں جواب ݙتا، بھلا جیڑھے چھوٹے ٻال ہوندن، بھلا او ہی ٻولیندن؟ اڳوں جیڑھا ٻال چودے آیا ہئی، جیکوں تھاٻاں دیاں چائیاں ودیاں ہن، ٻال پہلا لفظ ٻولا، جیڑھا میں تہاکوں دلیل ݙینا تے موضوع میݙا ایہو ہی وے۔ آپ نے فرمایا، قال إني عبد الله آتاني الكتاب وجعلني نبيا۔ آپ نے فرمایا، خبردار، میݙیاں اماں دی ذات اتے تنقیداں کھڑے کریندے وے تے میݙی اماں کوں طعنہ زنی دا شکار کھڑے کریندے وے تے ول ول میݙی اماں کوں میہݨے کھڑے ݙیندے وے، کون ہے، کݙوں ہے، شادیاں کائنی تھیاں۔ خبردار، چپ کرو۔ اماں دی عزت کوں بچاوݨ والا میں آپ ہاں، میں آپ آہدا پیاں، عبد اللہ، میں رب دا بندہ ہاں۔ آتاني الكتاب وجعلني نبيا، کتاب وی گھدی وداں، نبوت۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ پیو دی عزت ودھیندی اولاد وے، تے پیو دی عزت خراب شالا کرے اولاد نیک ہو۔ آمین۔ سب آمین آکھو۔ آمین۔ سب آمین آکھو یار۔ اولاد نیک۔ آمین، آمین، آمین۔ شالا کرے کوئی اولاد دی طرف ایہو جیہا قدم نہ چوے جتھاں پیو کوں شرمندگی دا سامݨا کرݨا پئے، جتھاں خانداناں دیاں عزتاں مک ونڄن، جتھاں پیو دی عزت، پیو دا پٹکا برباد نہ تھیوے۔ اللہ کرے اولاد دا کردار ایہو جیہا ہووے جتھاں پیو دا طرہ ہمیشہ اچا رہے۔ سبحان اللہ۔ آپ فرمایا، عبداللہ میرا ناں۔ میں ہوں ڳالھ عبداللہ تو تے آیا نا، میں لفظ عبداللہ تو شروع تھیا نا، بلکہ عبداللہ تو تے آیا کھڑا۔ تے ٹائم پورا تھی ڳئے۔ سبحان اللہ۔ ول ہݨ ایویں آہدے پن بھئی، سبحان اللہ۔ 5:30 بجے تک جلو کے جلو۔ سبحان اللہ۔ اچھا، میں 5:30 بندہ آکھیں، بندے گھڑی ݙیکھݨ لڳ ڳئے، بھئی مولوی کیا تھیا؟ ایمان نال صرف تہاکوں چیک کرݨا چاہنا بھئی، جیویں اساں تہاکوں ٹائم ݙینے، سبحان اللہ۔ تساں ہی ٹائم ݙیندے ہیوے یا کوئی نہ؟ چلو، میکوں ہی احساس ہے، میرا ٹائم ہئی 3:15 تک، ول کیونکہ کہیں دی انتظار ہے، کہیں the late ہے، اور کوئی میرے خیال ہے قبلہ پیر صاحب آندے پن، غالباً خواجہ صاحب، کیا نام ہے؟ میاں شعیب الحسن، میاں شعیب الحسن۔ میاں شعیب سئیں آندے پن میرے خیال ہے، تے انہاں دی انتظار وجہ واسطے میرے کوں آکھا ڳئے، تاں ورنہ میں اپݨے ٹائم the بڑا پابند ہاں۔ اور کوشش کرینا جیویں ٹائم کہیں کوں ݙینا، ول اوں ٹائم they مطابق اپݨی للو پتو سݨا ݙینا، تاکہ تساں تنگ نہ تھیوو۔ سرائیکی چہندن میلہ کھڑا تھیندا میلہ چھوڑو۔ ہاں، ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے، ایہو لفظ ٻولو چا۔ میلہ کھڑا چھوڑو۔ ٻئی طرح ہی آہدن، بکھ کھڑی ہووے تے ٹکر نہ چھوڑو۔ لنگر تساں کھاوݨے، متاں آکھݨے بالکل حدیث پاک سݨویندا کھڑے، بھئی بکھ کھڑی ہووے چھوڑ ݙیوائے۔ میں پورا 2 مہینے تانگھ رکھی تے ناصر دے بدے دعوت تسی ہݨ حدیث کھڑا سݨیندے بھئی بکھ کھڑی ہووے چھوڑ۔ تو رڄ دے کھاوائے۔ میاں صاحب آ ڳئے؟ 5 منٹ پہنچ، چلو، اے پہنچ آ ویسن 3:30 بجے۔ چلو، اڄ میں ݙیکھݨا چاہنا بھئی میݙے اتے پابندی ہے کہ ٻئے اتے ہی ہے۔ چلو، چلو، ناصر دا ݙنڈا تاں میݙے اتے کھڑے۔ شالا کرے کوئی جھکی جا تے پاݨی سکدا اونویں ہی نہیں۔ ہیں؟ جوان دے لاݙ ہن، کجھ محبت ہے جوان دی، ول اساں اللہ واسطے ایویں پیار کیتی تے رکھدے، پر مولویاں دی یاری ہوندی گھٹ ہے نا۔ فقیراں نال یاری لوائے، مولویاں نال یاری نہ لوائے۔ فقیر دی یاری کم آسی، مولوی دی یاری کم کینا آسی۔ اللہ کرے کوئی محمد دے در دے فقیر نال یاری لڳ۔ سبحان اللہ۔ آئے، خواجہ صاحبان فقیر ہن۔ ہیں، سیرانی لجپال ستے پن، فقیر ہن۔ سیرانی دی یاری آئی، ساݙے شہر اچ ہک جوان ستا پئے، تاجن شیر۔ سخی تاجن شیر، انہاں دی آپس اچ یاری آئی۔ ول ایویں کھوہ دے اتے ہک دفعہ ملے، کھوہ ہوندے ہن او پراݨے کھوہ، تے ول آ فرمائے، سیرانی، ہوں آکھے جی ہا۔ فرمایا، کیا ٻیٹھا کرینے؟ ہوں آکھے، وضو ٻیٹھا کرینا۔ فرمایا، کر۔ ول اوں وضو کر گھدا، ہتھ ہی دھو گھدے، نک اچ پاݨی ݙتونے، کلولی کیتونے، منہ ہی دھو گھدونے، ارکن دھو گھدونے، چوتھائی سر دا مسح ہی کر گھدونے، گھٹیاں تک پیر ہی دھو گھدونے۔ فرمایا، دھو گھدے؟ ہوں آکھے، ہاں۔ ہوں آکھے، ٻاہروں تاں جیڑھا کجھ کھڑا ہی او دھو گھدے، جیڑھا اندر کجھ کھڑے ہی کوں دھو۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ اے ہن فقیر۔ ہاں، فقیر دی مثال ݙیندا پیاں۔ اے ہن فقیر۔ ہوں آکھے ٻاہروں، ہوں آکھے جیڑھی ٻاہروں گندگی کھڑی ہئی، او تاں ڳئی دھوئی، جیڑھا اندر بھرا کھڑے ہی کوئی تاں صاف کر۔ ہوں آکھے ول اے صاف کینی تھیندا ہوندا، ہوں آکھے ول نماز ہی کینی تھیندی ہوندی۔ ہوں آکھے اندر دھوئی نہ ہوندے، ہوں آکھے آ کے میں دھوواں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اے سیرانی لجپال کوں کئیں آکھا ہئی؟ سخی تاجن شیر۔ کوٹلی نجابت آؤ، کوٹلی نجابت ایویں ہسپتال والی ڳلی، ایں پاسے مڑو تے ایں پاسوں سدھے تھیوو، ایں پاسے سدھے تھیسو، بینک والا سٹاپ ول سدھا ول رینونڈ چلا ویسی، 13 چک چلا ویسی، ایویں پچھوں جیڑھی سڑک پئی ویندی ہے، ایݙوں ویسو تے اڳوں ویسو، وݙا سارا جوان ستا پئے، بابا سخی تاجن شیر۔ کل جھنڈیراں دے ݙاݙا اتھائیں ستا، جیندی کچھ اچ اساں ہیں۔ ایں تاں نہیں اساں تے اساں اوندی کچھ اچ ہیں نا، وݙیاں نال چھوٹیاں دی سنڄاݨ ہوندی۔ آ فرمایا، میں ول دھماں اندر۔ میں آکھیا، اندر دھمیندے؟ آپ نے فرمایا، کئی دفعہ دھوتی ودے ہیں، اگر توں آہدیں تاں ول تیکوں تجربہ کراؤں۔ میں آکھیا، کرو چا۔ آپ ایویں ٻک بھرا، ٻک آہدے ودن، یا ایویں ٻک بھرونے، کھوہ سک ڳیا۔ سبحان اللہ۔ ایویں بھر تے منہ اچ ایویں پتونے، پاݨی جو بھرونے، جلے پاݨی منہ اچ کلولی بھر گھدونے۔ آپ فرماوݨ، ذری تساں پروبھرے تھی ٻہو، ذری پراں تھی ٻہو۔ میݙے وچوں جیڑھے پاݨی دے چھٹے آسن، تساں تاں وضو کیتی ٻیٹھے ہو، نہ ہووے کݙاہیں تہاݙا جسم پلیت۔ یا جوان ایویں گھٹی بھری، تے گھٹی جو بھرونے تے حضرت مخمود الدین سیرانی جلے پچھاں تھی ٻیٹھے، آپ نے اپݨی کتاب لطائف سیریہ دے اندر اے جملہ لکھے، جیڑھی اڄ وی میݙے کول موجود ہے۔ آپ جلے منہ اچ گھٹی بھری، آپ پراں تھی ٻیٹھے، آپ جلے پراں تھی ٻیٹھے، مخمود الدین سیرانی لجپال کریم فرمیندن، حضرت سخی تاجن شیر دے ہر منڈھ دے وال اچوں پاݨی دا فوارہ نکلدا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ آ فرمایا، ٻاہروں دا وضو کیتا کر، اندر دا وضو ہی کیتا کر، تاکہ ٻاہروں شریعت راضی تھی ونڄے، اندروں طریقت راضی۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ نماز پڑھی کرو، نماز پڑھی کرو، اور نماز پڑھݨ دے بعد تساں ہک ݙو آیتاں دی تلاوت کیتی کرو، لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف، فإن تولوا فقل حسبی اللہ لا الہ الا ہو علیہ توکلت وہو رب العرش العظیم۔ ماشاءاللہ، ڈھیر سارے بندیاں کوں آندی ہے بھائی۔ چلو ماشاءاللہ بھائی، بڑی اچھی ڳالھ ہے بھائی، بڑی اچھی بات ہے، ماشاءاللہ۔ چلو ہک دفعہ ول آکھاں چا، لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم، فإن تولوا فقل حسبی اللہ لا الہ الا ہو علیہ توکلت وہو رب العرش العظیم۔ اے کیوں تہاݙی خدمت اچ عرض کیتا، ایں ڳالھ کوں توجہ نال سݨو۔ بغداد دے اندر ہک وݙا سارا جوان ہئی، جیندا ناں حضرت امام شبلی ہئی۔ کیا ناں ہئی؟ سارے ٻولو۔ وقت بڑا جید جیہاں بندہ ہئی۔ آپ جلے اپݨی مسند تدریس تے ٻہندے ہن، آپ اپݨی مسند تدریس تے ٻہہ تے کہیں واسطے کھڑے کائنا تھیندے ہن، استقبال کائنا کریندے ہن، مگر آپ دے سامݨے ہک دیوانہ آ ڳیا، آپ جلدی نال کھڑے تھی کے اوندا استقبال کیتا۔ اوندا استقبال کر تے آپ ایویں اڳاں ودھے، اوندے ڳلکڑی پاتونے، ڳلکڑی پا تے اوندے متھے تے چمی ݙتونے، یعنی پیشانی ݙتونے، بوسہ ݙتونے۔ جیلے چمی پیشانی تے ݙتونے نا، او جتنے آپ دے نال ٻیٹھے ہن، انہاں آکھیا، حضور کمال کیتے وے۔ انہاں آکھیا، کیا؟ آپ نے فرمایا، ساری دنیا تہاݙے واسطے کھڑے تھیوے، تساں اوندے واسطے کھڑے تھیوے، دیوانہ ہے، پاگل ہے۔ آپ فرمایا، میں اوندے واسطے کھڑا نہ تھیواں جیندے واسطے کھڑا تھیوݨ والا نبی ہو۔ آپ فرمایا، کیا ایندے واسطے نبی کھڑے تھیندن؟ آپ فرمایا، جی۔ آپ فرمایا، تب کیویں پتہ ہے؟ اے ٻالاں کوں کیا ہے، ٻالاں کوں؟ اے چھاٹ چائی ٻیٹھے۔ آؤ، آؤ، لنگھ آؤ، آؤ، لنگھ آؤ ایݙائیں، آؤ پئے ایݙائیں۔ گڈی آلیا، اوراں، ایݙائیں آ، اوراں۔ آ ایݙائیں اندر آ، لنگھ آ۔ لنگھ آ، لنگھ آ، لنگھ آ، لنگھ آ۔ پاݨی وی ٹپے کوں۔ لنگھ آ۔ میݙیاں مرچاں، تہاکوں اساں نہ سمجھیسوں۔ گیند چائی ودے ہیں۔ گیند ہے۔ انار ہے۔ اچھا، ݙوہیں کم کرݨ آئے ودے۔ لنگر کھادی ویساں نا، گیند کھیݙ کے ہضم ہی۔ ہاں، ہوݨا چاہیے۔ ٻالو کھیݙے کرو۔ پر خیال کیتا کرو، جیلے میلاد آلی محفل اچ آئے نا بیٹا، سوہݨے بݨدے آئے کرو۔ شرارتاں نہ کیتیاں کرو۔ ایݙے میݙے تے ݙیکھو بیٹے، میݙے تے ݙیکھو بیٹے۔ ہݨ میݙے تے ݙیکھو، ہݨ ہلݨا چلݨا نہیں۔ ہاں، میں وݙیاں کوں سبحان اللہ نہیں اکھواوݨے تے تہاکوں ہلݨے نا۔ ہاں، میں ایں ڳالھوں ٹھیک ہاں۔ کیا ڳالھ کریندا پیاں؟ اے ٻال ہن نا ٻال، انہاں کوں تربیت ݙتی کرو۔ آکھا کرو، آکھا کرو، جیلے میلاد اچ ونڄے، شرارت نہیں کرنی، چپ کر تے ونڄ تے ٻہہ رہوݨے۔ متاں مولوی دے ڳالھ اچ خلل آ ونڄے، او نہ ہووے ول اساں کنیں پݨیجوں نہ ٻیٹھے۔ تے سمجھے نا، ایہو کجھ کرݨا پئے، پیو ماء دا گلہ نہ تھیوے۔ اساں چھوٹے چھوٹے ہوندے ہاسے، اساں ابے جی کول پیسے منگو، ابا جی آہدے نا، سارے دے سامݨے پیسے نہ منگے کرو۔ او میرا ٻال ہے اشہد۔ او ول کہیں جے ویلے میرے کول منگدے پیسے، ول میں آکھیا، ابو پیسے نہیں منگیدے، گناہ تھیندے۔ میکوں آہدے، ابو تساں ساری عمر گناہ کیتی ودے رہندے، میں ہک دفعہ۔ ٻال جو تھے، چھوٹے جو تھے، انہاں کوں سمجھایا کرو۔ اے تے قدرتی طور دے اتے اڄ میں جتھاں تقریر کیتی ہے نا، جتھاں 12 توں 1 تک آئی، اتھاں جݙاں میں تقریر کیتی، ٻال ہوں ویلے آئے، تساں ٻہہ رہو، آ ویندے۔ تساں اتھے ٻہہ رہو، ایسے ٻہہ رہو، آ پچھے میں آ ڳیا۔ تساں ٻہو، تساں ٻہو۔ جتھاں میں تقریر کیتی ہے نا، 12 توں 1 تک، او ہک ٻال آ ٻیٹھے ابے کول، کہندے ݙے، 10 روپے کڈھ تے ݙتے۔ ول ٻیا آ ڳیا، جو کوں ݙتے، میکوں وی ݙے۔ ہݨ میکوں پتہ لڳ ڳیا ٻیٹھا، میں کہ گھر دا دھڑکے ݙے تے آیا ہوسی۔ ہݨ کہ ابا ٻیٹھے سارے شریکاں دے سامݨے، اتھائیں منگ، اتھائیں ݙے۔ تے او جیڑھے 20 روپے ہن، او جیڑھے اوں 10 روپے ہک ٻال کوں ݙتن، ٻئے ݙتن، او حالانکہ حصہ ساݙا ہے۔ چلو والی ٻالاں کھادے، اساں خوش ہیں۔ ہیں؟ تاں اے جیڑھے آئے کرو نا، ٻالاں کوں سمجھا تے آئے کرو۔ بھئی جی، اگر ڳئے کرو، ٻولے نہ کرو، شرارتاں نہ کیتیاں کرو، خلل نہ پاتا کرو، تاکہ عزت نفس مجروح نہ تھیوے، وقار رہ ونڄے، ادب رہ ونڄے۔ آپ فرمایا، حضور انہاں واسطے نبی کھڑے تھئے؟ آپ فرمایا، جی ہاں۔ فرمایا، کیویں؟ آپ فرمایا، رات سرکار دی پاک بارگاہ چ نبی سئیں انہاں واسطے کھڑے تھئے، میں سائیں دی خدمت اچ عرض کیتا، یا رسول اللہ، ایندے واسطے کھڑے کیوں تھیوے؟ سرکار دی ذات پاک فرمایا، ہر فرض نماز توں بعد ایہے ݙو آیتاں پڑھدے، میں محمد کوں پسند ہاں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، علماء اہل سنت، حضرات مشائخین عظام، سیدی مرشدی۔ غلام ہیں، غلام ہیں۔ رسول کے غلام۔ غلامی رسول میں موت بھی قبول ہے۔ جو ہو نہ عشق مصطفیٰ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، سیدی مرشدی۔